واہ وزیر، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ دی رحمت ہے سئیں، دعا ہے تہاݙی۔ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سیٹ ہے؟ شکر ہے مالک دا۔ حال سݨا، میݙی سلطنت ٹھیک چلدی پئی ہے؟ اللہ دی رحمت ہے سئیں، ݙاڈھی چلدی پئی ہے۔ میرا شہر ٹھیک ہے، میرا ملک ٹھیک ہے؟ سئیں، بہترین، خوبصورت ہے۔ اچھا اچھا، ذال دا سݨا۔ ذال دا ٹھیک ہے۔ اچھا اچھا۔ اے ہݨ بادشاہ دا سوال پچھݨ دا تاں کائنی ہے، اوں پاڳل دا پاڳل رہ ڳئے۔ ٻکریاں دے ݙاہ دا تے ہݨ بادشاہ سلامت بݨیا ٻیٹھے، پتہ نہیں کیویں اللہ ݙتی جو ہے۔ اتھاں، اتھاں ٻہہ، اتھاں ٻہہ۔ کیا مسئلہ ہے بھئی تہاݙا؟ بادشاہ سلامت، ساݙی ہک عرض ہے، اگر ٹائم ہووے تاں او تاں سݨو چا۔ ݙس، ݙس کیا ہے؟ بادشاہ سلامت، اے رات ہے ساݙے کوٹھے تے چڑھیے۔ ہاں۔ اتھاں چھت تے جیویں پیر رکھیس۔ ہاں۔ چوری کرݨ آئے۔ چوری کرݨ آئے؟ چوری کرݨ آئے۔ او چھت تلے آ پئی ہے۔ اے چور ہے؟ اے چور ہے، وݙا ڈکیت ہے، مشہور ہے۔ اچھا۔ چھت جیویں تلے، ساݙا یکا نقصان تھیا ڳئے۔ چھت جیویں کہ ڈھہ ڳئی تلے؟ یکی ڈھہ ڳئی تلے۔ جوں ہی لت رکھیس تلے ڈھہ ڳئی؟ تلے ڈھہ ڳئی ہے۔ اے آپ تلے آ پئے، میکوں پکڑ تے تہاݙے کنے گھن آیا۔ میں کہ بادشاہ سلامت ساݙا فیصلہ کرے سئیں شاید۔ اچھا، اے چور ہے۔ جی ہاں۔ وزیر، اے میݙی سلطنت ہے، چوری کریندا پیا؟ جی ہاں سئیں، جی ہاں، جی ہاں۔ ایندی جرات کیویں تھئی ہے تہاݙی سلطنت دے وچ؟ اے انصاف ملݨا چاہیدا ہے اینکوں۔ واقعی انصاف ملݨا چاہیدا ہے۔ ہاں بھئی، توں کجھ آکھݨا چاہندیں؟ اٹھی کھڑ۔ بادشاہ سلامت، اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ چھوٹی جی عرض ہے۔ ہاں۔ اے میݙے رات ٻال بکھے ہن، روندے پئے، میں ولا ایندی چھت تے چڑھیا، ایندی چھت دے ٹی آر گاڈر کمزور ہے نا، تو میکوں مریندا پیا ہے۔ میں تاں ٻال یتیم تھی ونڄے نا۔ اوئے توں اے کیا ہے؟ میں تاں تباہ تھی ڳیا، میݙی چھت ڈھہ پئی ہے، میں غریب بندہ ہاں۔ اوئے توں ٹی آر گاڈر کیوں کمزور پاتے آویں، اونکوں مریندا پیا آویں توں؟ تے ٹی آر گاڈر والا او دکاندار والا جیڑھا میکوں ݙتا سی، اوہے کمزور ݙتا ہوسی، نقل ݙتا ہوسی۔ وزیر، اے کیا میں سݨدا پیا بھئی، او اوندی جان گھندا پیا۔ یار گاڈر یار، توں اصل نہ پاویں ہا۔ یار ٹی آر گاڈر میکوں بادشاہ سلامت او دکاندار ݙتے سی، نقل میکوں لڳدے ݙتے سی۔ پیسے تاں اصل تے گھدے سی، تہاݙی سلطنت اچ ہر جا نقل ملدی پئی ہے۔ چور کوں چھڑیسے تے مدعی کوں ڈھکیسے، تھیا تاں ڳلہوڑ، پہلے کنیں فیصلے کیتا نہیں ہے جے بندے۔ وزیر۔ جی سائیں۔ اے بندہ اوندی زندگی نال کھیݙدا پیا ہا۔ اے ٹی آر گاڈر کیوں کمزور پاتے؟ صحیح ڳالھ ہے۔ اے مر ونڄے، ایندے ٻال یتیم تھی ونڄے نا۔ سمجھ آئی ہے نا؟ جا، جا۔ اے تباہی کیتی ہے۔ اے ٹی آر گاڈر نہ اے چنڳے پاوے ہا نا۔ جا۔ اے مر ویندے تو تے ٻال یتیم تھی ونڄے نا۔ صحیح، ہک والا جیڑھی کجھ بھائی اے اپݨے مکان تے ٹی آر گاڈر صحیح نہ پاوے ہا، اچھے والے نہ پاوے ہا۔ اینکوں پھانسی دی سزا ݙے۔ اینکوں پھانسی، پھانسی ݙیندوں تیکوں میں، پھانسی ݙیندا پیاں تیکوں۔ نہ سئیں بادشاہ سلامت، پھانسی دا میں حقدار کائنی۔ ہاں۔ پھانسی دا حقدار تاں تہاݙی سلطنت جیڑھا میکوں لٹیے سی۔ کون لٹیے سی تیکوں؟ او ٹی آر گاڈر جیڑھے دکاندار میکوں ݙتے سی۔ ہاں۔ او تاں نقل ݙتے سی۔ تساں ہکوں وٹھو، ہکوں پھانسی ݙیو۔ وزیر، ڳالھ تاں صحیح ہے۔ آہدا سچ پئے سئیں۔ ہاں، قصور تاں ہا، اوں نقل کیوں ݙتے؟ ایویں، ایویں۔ ہونکوں ساݙا، ہونکوں پھانسی لیندوں۔ ہونکوں سی سݙیندے۔ ہاں۔ ہݨے انصاف تھیسے، انصاف تھیسے۔ جی ہاں، جی ہاں۔ آوݨ ݙے اوں دکاندار کوں۔ جی ہاں سئیں، انصاف کرا ہے۔ توں ونڄ۔ میں ونڄاں؟ چھٹی ہے۔ ہݨ میں دکاندار ڄاݨے تے میں ڄاݨاں، میں اونکوں پھانسی لیساں۔ چل توں ونڄ، تیکوں چھٹی ہے۔ چنڳا بادشاہ سلامت کنے آیا، اے تاں بے وقوف میکوں لڳدے۔ بادشاہ سلامت، آ ڳئے دکاندار۔ دکاندار آ ڳئے؟ جی ہاں سئیں، آ ڳئے۔ ٹھیک ہے، تے توں ہݨ ونڄ، او میں تیکوں گݙا دا آکھیا، میں ونڄݨے کل ملتان۔ جا۔ ٹھیک ہے نا، تیکوں گݙا دا آکھیا، او گݙا کوں تیار کر، ٹھیک ہے نا، تے میں کل ملتان ویساں، توں ونڄ ہݨ۔ اوہو جہلیں والا کم، گݙا، کوئی موٹر سائیکل دی تاں ڳالھ کرے۔ بادشاہ سلامت، میکوں یاد کیتے وے سئیں؟ ہاں، دکاندار توں ہیں، ٹی آر گاڈر توں وچیندیں؟ جی ہاں سئیں، جی ہاں، میں وچینداں۔ اے توں فلانے بندے کوں ݙو نمبر سامان ݙتی، اوندے ٹی آر گاڈر ݙو نمبر ݙتی، اے چوری کرݨ آئے، اوندی چھت ڈھٹی ہے، بندہ مردا پیا ہا۔ میں تاں سئیں کائنی ݙتا، میں ٹی آر گاڈر تاں ݙتے وی، ݙو نمبر تاں کائنا ہن۔ او ٹی آر گاڈر تیں ݙو نمبر ݙتے، اے بندہ چوری کرݨ آئے اوندی۔ سئیں ولا ݙتا ہوسن تاں او فیکٹری مالک ساݙے کنے جیڑھے بھڄیندن، اساں تاں انہاں کول گھندے رہندے۔ میں تیکوں پھانسی لینا۔ نہ، میں سئیں، میکوں پھانسی نہ لاؤ۔ ہاں۔ میݙا قصور کائنی۔ ہاں۔ او فیکٹری والے دا قصور ہے، مالکیں دا، وݙیں دا۔ میں تاں دکاندار ہاں، نکے دے ݙو ٹی آر گاڈریاں رکھی ٻیٹھا ہوں، وچیندا تے انہاں کوں ݙیندا۔ اچھا، جتھے توں گھدی ہناں دا قصور ہے؟ جا، جا، فیکٹری والے دا قصور ہے۔ ڳالھ تاں صحیح آہدے جو بے، اے تاں دکاندار ہے تے فیکٹری والے کوں میں سݙویندا وے، فیکٹری والے کوں ساݙا وے، فیکٹری والے کوں پیش کرو، میں اونکوں پھانسی لینا۔ منٹ لاؤ۔ توں کھڑا رہ ݙو۔ ہک سائیڈ تے اٹھا، اتھا سمجھ ٻہہ۔ وے سئیں، آ ڳئے وے، ہیں میکوں ٹی آر گاڈر ݙتے۔ آ وے، اچھا، ہیں بندے تیکوں ٹی آر گاڈر ݙتے۔ بادشاہ سلامت، میں حاضر تھی ڳیا، خیر ہی میکوں یاد کیتے وے۔ وے تیں ٹی آر گاڈر اینکوں ݙو نمبر ݙتے، نقل ٹی آر گاڈر ݙتے۔ ݙو نمبر ٹی آر گاڈر؟ ہاں، اے بندہ اے چوری کرݨ۔ کیا مسئلہ بݨ ڳئے ولا؟ چوری کرݨ آئے، پرلے دی چھت تلے ڈھے پئے، بندہ چور ہے۔ اے مردا پیا چور۔ چور؟ تساں ہاں، ایندے نال زیادتی کیتی ہے وے چور نال۔ کیا تھی ڳئے بادشاہ کوں، پاڳل ہے کیا ہے؟ ہݨ چور دے آہدے میں حق اچ فیصلہ کیتا۔ چوری کرݨ کوں پھاسی اونکوں لا۔ اے سئیاں، میݙا کیا قصور ہے ایندے اچ؟ تیں ݙو نمبر اونکوں کیوں ویچے دکاندار کوں ٹی آر گاڈر؟ ہیں ݙتے، ہیں۔ چور مردا پیا، میں تیکوں پھاسی لینا۔ میں سئیاں اونویں وی ہک تھکیا وداں۔ میکوں ݙیو پھاسی، میݙی جان چھڑواؤ ایں دنیا دے اتوں۔ میں اتھاں رہݨا ہی نہیں چاہندا، میں جنت اچ ویساں، اتھاں حوریں نال رہساں، اتھاں کھیر دیاں نہراں، اتھاں شہد دیاں نہراں، ماکھی دیاں نہراں، میں اتھاں ہی عیاشی کرساں، میں تھک ڳیا اتھوں کے۔ بادشاہ میکوں ڳلہوڑ لڳدا پئے، میکوں کجھ آپ کوں کرݨا پوسے۔ بادشاہ سلامت، میکوں پھاسی لاؤ، میں ایں دنیا توں تنگ آ، ݙٹھے وے چوری کر، میں جنت تے ویساں، میں اُݙے دودھ دیاں نہراں ہوندیاں، ماکھی دیاں نہراں ہوندیاں، میں اُݙے 70 70 حوریں کوں ڳلاں پا تے ٹرساں۔ میکوں پھاسی لاؤ۔ بادشاہ سلامت، تساں اینکوں نہ لاؤ پھاسی۔ میں تنگ آں، میکوں خود پھاسی لاؤ۔ میں اتھاں عیاشیاں کریساں، میں اتھاں ٻکرے کھاؤساں، مٹن کھاؤساں، حوریں نال گزریساں اتھاں زندگی میں۔ حوریں نال؟ ہاں، کھیر پیساں اتھاں کہ نہراں ہوندین کھیر دیاں، ماکھیں دیاں۔ ہاں۔ میں عیاشی کرݨا چاہندا، میں اتھاں تنگ آں۔ میکوں لاؤ پھاسی۔ حوراں ہوندین؟ 70 70 حوراں۔ او ولا تہاکوں ݙیسن؟ جی ہاں۔ اچھا۔ ہاں۔ بادشاہ صاحب، میݙی ڳالھ سݨو، تساں میکوں پھاسی لو، میں ہیں دنیا توں تنگ آں۔ دکان میݙی اونویں کائنی چلدی۔ میں جنت وچ ویساں، دودھ پیساں، ماکھی کھوساں، شہد، انگور، سیب، کیلے، حوراں، ہر شے میکوں ملسے، میں سکون دا اتھائیں رہاں۔ نہ، نہ، بادشاہ سلامت، میکوں لو۔ میکوں لو۔ تنگ آں، میکوں لو۔ میکوں لو پھاسی۔ اے حوریں نال اے شادی کرݨا چاہندن؟ میں کیوں نہ ونڄاں پیا خود جنت اچ تے حوریں نال ونڄ تے اتھاں شادی کراں؟ 70 70 حوراں، ماکھی دیاں نہراں۔ میں تاں آہداں میں اپݨے بارے کوئی سوچاں، اے آپ لالچ کیتے پئے، ہݨ تریہے آہدن، او آہدے میکوں پھاسی لاؤ، اے آہدن حوراں ساݙے کنے ہوون۔ بادشاہ سلامت، میکوں پھاسی لاؤ۔ میکوں لاؤ۔ میکوں، میکوں، میکوں۔ تساں میکوں بے وقوف سمجھی کھڑے وے؟ اتھاں حوریں نال تساں ونڄ تے شادیاں کرو۔ دودھ دیاں نہراں تساں پیو، ٻکرے تساں کھاؤ۔ بھلا 70 70 حوریں نال تساں شادیاں کریسو؟ جی ہاں، جی ہاں۔ نہیں، 70 حور نال میں شادی کریساں۔ میکوں پھاسی لاؤ خود۔ میکوں پھاسی لاؤ۔ میکوں پھاسی لاؤ۔